نن راغلی ما مزار شریف ته بلخ باستان د حضرت مولا علی آرامگاه یا زیارتگاه ته. نوم قارس مسلم د مزار شریف د ولایت یم هم دغه دوه ناحیې نه اوسېږم په دوه ناحیې کې ده د مزار او مزار شریف یم ګوره هلته ټول تا ویني ښه په نمایندګي د افغانانو بیا به خارج کې وایي چې دغه چې کله کامبرا وه په نمایندګي د ګوره د افغانستان د ځوانانو ته غږېږي پوه شې ته ډېر به کوشش کوې ادب دا شی موږ ډېر باید مراعات کړو زه ادب رانم شکر ښه زه شعر تام به ادب محروم شد از فضل رب دور از ادب برگدای نرسه آفرین زه ادب نکنم الکان گوره ساعت تیر کنم بغل کشی رواج داره نه عیدت مبارک پشتو میگی فارسی میگی کام زبان پشتو سنگه شکر باز دیدم که روزه را بگیری 3 روزه باز می صبح شید باشه تو مزه میتنی دقیقاً و به جان کسی که خورده روزه را امروز دیگه زورش معلوم میشه امروز دورش معلوم میشه نوم لایق نور د مشهور په پیلوټ ما پیلوټ څنګه پیلوټ نه وړه کتاب نه را د ټول پیلوټ وینو نه پیغام چې دا وسوی لتی من aytaman ki meni tarafimdan sizdagi xorijga qavmlarim bor Afg'onistonga bor Eidini tabrik aytaman. موادم کجا رفته میدنه من یک جای برم خانه‌گاهی که بعد بیگا چی بخور کدام منطقه هستین شما در دانباغ دانباغ در مسجد کدام مسجد باز بودین مسجد باریسان باریسان خب منطقه دیگه ما از اون طرف اومدیم ما منطقه داریم طرف کابل شکردره بله از اونجا هستین شما بله پایین تو بگنی از شکردره هستم بگو اینجا خانه مزار است خانه مزار کارتسل بله این طرف کجا آمده بودین یادم یک زندان بچه دوستان تک تربیت کرد رفتیم سیادو که ډوډۍ خیر کرازی دلته یو شی باید پن خوري مستی دا ډېرې ښې مستی لري این دیگه تال نرفته نه نمیریم 3 روز همینجا امنیت مردم میگیریم پدر مادر زنده است بله زنده است نمیری پیش شکر نه اجازه نداریم چرا 3 روز ما میخوایم همینجا باشیم امنیت مردم بگیریم 22 روزش گرفتم دروغ نگو دیگه آه براستی نه اگه 22 روز میگرفتی که قچاق نمیموندی بالوان کلاگی در کوچه صدا میکنم
سلامونه دوستانو، جوړ په خیر. اختر مو مبارک شه. منځونه، روزې، طاعت او عبادات مو د الله په دربار کې قبول. خدای دې وکړي چې یو ښه روزه هم تېره کړې وي او شکر الحمدلله ښه روزه وه، په خیر سره تېره سوله. او نوش جان د هغه کسانو چې وینې ولې ټولې او بدبخته دي هغه کسان چې ویې خوړلې، نن ورته هغه درد و زور معلومیږي. خدای دې بختوره کړي انشاءالله بلې روزې پورې خدای پاک دې موږ ته او تاسو ته عمر راکړي چې بلې روزې پورې بله روزه هم ونیسو او د دې پر برکته میاشت نه بیا هم برخمن سو. نن راغلی یم مزار شریف ته، بلخ باستان د حضرت مولا علی آرامگاه یا زیارتگاه ته. د اختر مونځ منګه دلته وکړو او خدای دې وکړي چې تاسو هم یو ښه اختر ولرئ، ښه اختر مو پیل کړی وي او انشاءالله په امن کې اختر مو مبارک شه، نوې کالی مو مبارک شه. مونږ انشاءالله دلته به خپل وطنوالو سره روغ بړ ولرو، اختر مبارکي به ولرو انشاءالله، ښایسته تصویرونه به تاسو ته ولرو. له موږ سره اوسئ. بیا هم اختر مو مبارک. سړی مې وروره سر خیر وسی وروره، اختر دې مبارک شه. ستا دې مبارک سي، روزې دې قبول ستا دې قبول سي، روزې منځ دې قبول تاته عبادت. نوم دې څه ده؟ نوم مې قاري صاحب مسلم د مزار شریف د ولایت یم، هم دغه دوه ناحیې نه اوسېږم. ښه، د ناحیې کې ده د مزار یې؟ او مزار شریف یم. مزار کوم ځای کې کورونه دي؟ دا څلورم یوځای په ساحه، دوهم یوځای په ساحه کې ده، څلورم یوځای سره. ښه، څنګه و اختر څنګه و؟ اختر والا د الله نه ډېر راضي و، ډېر ښه اختر تېرېږي. د امارت اسلامي نه ډېر راضي و، ښه په اطمینان سره یعنې ارامي راویستې دي په دې مزار ولایت کې، یعنې ښه په امنیت سره. اختر څنګه و؟ اختر ډېر ښه و، الله نه ډېر راضي و، ډېر ښه اختر تېرېږي انشاءالله. دلته راستواله سړی مې سې خیر وسی څنګه یې؟ شکر ده جوړ یم کار. څنګه داسې شوخ کېږي؟ زه شوخ نه یم، دغه یم. نوم دې څه ده؟ هلکانو ساعت تېروم نوم دې څه ده؟ نوم مې صدام حسین. صدام حسین. د کوم ځای؟ زه د چوک قرآن شریف. کورنام دې مزار کې دی؟ ښه، څنګه و اختر؟ چی اختر؟ اختر ډېر خوشحال نه ښکاري؟ خوشحاله بې خوشحاله مې همداسې ډېر مست دی. مست یم دغه مال بزی. ګوره هلته ټول تا ویني ښه په نمایندګي د افغانانو. بیا به خارج کې وایي چې دغه چې کله کامرا وه په نمایندګي د ګوره د افغانستان د ځوانانو ته غږېږي. پوه شوې؟ ډېر به کوشش کوې ادب دا شی موږ ډېر باید مراعات کړو. زه ادب لرم شکر. ښه، زه یو شعر ته وایم بی ادب محروم شد از فضل رب دور از ادب برگدای نرسد. آفرین. زه ادب نه کوم هلکانو ګوره ساعت تېر کوم. ساعت دې تېروئ بیا د کامرې مخکې کې سمې ساعت تېروه. خیر ده ساعت تېروم موږ ګوره ساعت تېر سي ګوره هلکان وخاندي ثواب لري. انما المؤمنون اخوه. دا مې کاکا زوی دی. ښه، ستا نوم څه ده؟ ما نوم قاري صاحب احمد ایمل دی. قاري صاحب احمد، تاسو ټول قاریان یاست؟ الحمدلله قاري یم، دا هم قاري دی، دی دوره کوي، هغه د عامه زوی مې د هغه هم دوره کوي، بس درسونه وایي. ښه، مکتب څنګه؟ مکتب ته ځئ؟ مکتب د خیر سره کال ته به د خیر تصمیم د ورته نیسو، د خیر مکتب هم وایو، مکتب ته هم شوق لرو، پس ما هم کړی دی. ته دلته مه کوتر دی. ښه، ته مدرسه کې څه وایې؟ زه حفظ کوم. څومره سپاره کې؟ خلاص کړی مې دی قرآن کریم. یو قرات کوي راته؟ ولې نه؟ زه وکړم دا خلکو ګوري چې دا قاري صاحب دی، داسې نه چې دا اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا صدق الله العظيم. ما شاء الله قاری صاحب، ما شاء الله. نه ماشاء الله تکړه دی، نه شوخ دی. نه کده شوخ ما شوخ چا چې ذهن څومره شوخ هغه مر تکړه. خیر، شوخي بیا هم شوخي اختر دی، بل وخت عاجز هم بل وخت. ښه، تر ما عاجز بل بنده نشته. زه خوشحاله اوسېږه، خوشحاله اوسېږه. ښه،
مختم ښه اختر درته غواړم خوشحاله اوسېږئ دا په تلویزیون کې واه دا کوم تلویزیون دی ماما فواد نادری ښه دوستانو روضې ته راغلی یاستو دا ماشاءالله قاري صاحب مو خو لږ ذره شوخ و طبیعتا شوخ و چطور هستی بچه بچه اینجا بیا مانده نباشی زنده باشی چی از نامت؟ اسمت الله ماشاءالله کالای بسیار شوقی نگرفته؟ شوقی عیدت مبارک شما مبارک از کجا آمده؟ کمربند خانه میجاست؟ همراه رفیق آمده؟ برو چکرتانه بزنی عیدت مبارک پشتو میگی فارسی میگی کام زبان پشتو سنگه شکر اختر دی مبارک سه نوم دی چی ده نظام الدین یکم از خراغله دغه ځای مزار شریف د مزار شریف راغله نن ملګرو سره روزه ته څنګه و اختر څنګه ده شکر مونږ هم دلته په روزه کې نام نن بل ځای کړی که روزه څنګه و شکر په خیر تیر سره که اوس بیا چیرې تصمیم لرئ چیرې ځئ له خیره سره چیرې خو نه ځو دغه سره غلی ورته ور کورو ته زه بیا ملګرو کره ځم چمتال کې بل ځای هغه ته ځم اوس فعلا خو دلته سږ کال اختر څنګه و شکر وشو ښه انشاءالله خبر خو نه و امنیتي لحاظ نه خوشحاله هستئ نو شکر و د حکومت نه خوشحاله هستئ په اسلامي امارات دی ولې خوشحاله ښه یعنې ښه فضا کې انشاءالله تېر و شکر ښه فضا کې زه خوشحاله اوسېږئ خوشحاله اختر ته غواړم چطور هستید خوب هستید عیدتان مبارک خوب هستی خیرتی است نامت چی است عبیدالله خودت از مزار هستی بله خب چطور بود از خودت رفیق هستن دیگه خوبشان دیوالا چطور بودید چطور بود والله شکر از خوب است میگذره نماز خودت هم نمره زندیوالا خوندی بله کجا تصمیم داری بعد از این بعد از این یکوی شادیان خب اوجا میله گرفتم میشه چی رقم میله داشت است میریم فامیل مردم است خب بله خب این هم رفیق تا نام خودش چی است شمس‌الدین جان امسال ما البته در دوران پیش هم عید بود امسال چطور وضعیت چطور می‌بینین امنیتش پیش از سال امسال بسیار خوب میگذره ماه رمضان شکر خود گذشت این عید آمد پر از خوشی است امسال دیگه چروز چکراز بگم چکر خودم میزنم دوره میکنن میرن بگم 3 روز عید است دوره خودم میزنن چکر میرن برو خوشحال باشید یادت عیدتان مبارک خیر باشید عیدت مبارک همچنان عید خودتان مبارک دی همچنان چیزی که دوستان مسلمانان که در روی جهان است مبارک امیدوار هستم که تمام مسلمانان روی دنیا عید خوب و خوش داشته باشند نام چی است نام احمد رامین است احمد رامین خودت ازبکی میفهمی ازبکی میفهم بسیار کم خب بگو یک تبریکی بده به ازبکی تبریکی نمیفهم خب مثلا چیزای دیگهش میفهم مثلا دا پشتو برید میگم بگو دا پشتو بگو اختر دی مبارک شه سینگه چوری بخیر همین قدر خب برو لذت ببر از شکرت همراه رفیقایت زنده باشه خانه دروازه بل کوچه حاج ابراهیم. خب شما از قوم ازبک هستید؟ بله ازبک هستم. خودت یکی دی تبریکی به ازبکی بگو به قومایی که در خارج میبینن در داخل میبینن من طرفم نام چیزی نامت هم بگو نامم سید رازق است من ایتمن که من طرفم نام چیزی که خارجگی قوملارم با افغانستان با ایدن تبریک ایتمن
teşekkürler. Sizden hem teşekkürler. Benim müsait oldunuz. Ben kaşıyat darım canınga jurma. Şükür sizi Tabii, canı yaxşımı? canım. Ayetiniz kulak bulsun. Şükür elhamdülillah. Yaxşı Şükür ya. yaxşımı mı yaxşı? Yaxşısın. Yaxşısımı. Şükür Ben elhamdülillah. kaşıyat giriftim misal. Teşekkür zinde bاشید کوشش کنین یاد میگیرین من ازبک زیاد شوق دارم. من چند تا صنفی داشتم. قوم ازبک بود. دیگه بعد تو کتابچه را میگرفتم نوت میکردم بعضی کلمات را. خوب خود است. 3-4 سال میشه از یادم رفت. خوب است ما خودمون هم پشتوره میفهمیم ازبکی کلگیش پشتو میفهمیم خیلی مبارکی بده. وروران یده اختر ده مبارک شه طول تختر طول تختر ده مبارک شه یعنی یاد داری کم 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 یاد تو داریم پشتوی تو قدر ازبکی من. هر دیمو یک رقم تشکر زنده باشین بخیر بدم. نام چی است؟ سید منیب. همیشه خودت کار اسکریم ما پیش میبری؟ بله. چه وقت میشه جستی؟ حالا ما تقریبا یک سال میشه. یک سال نه آمده؟ دیجا؟ نه؟ یک سال میشه اینجا کار میکنم. پیش از او کجا بودی؟ پیش از دمی روزه بودم دو کانتین دیگه بودم. دمی روزه چه کار بار میکنی؟ 10 سال است. 10 سال شد دیگه. خب چی خاطرات داری از محل روزه؟ وقت بود، حال راحت هستی. در امسال هیچ چطور است؟ خوب گذشت، نگذشت حاله؟ والا خوب است امسال نظر در دیگه سال خوب است امسال. کار چطور است؟ میچله یا نه؟ شکر فضل خدا خوب است. شروع میشه دیگه بعد از وقت. بله بعد از این شروع میشه. خب تمام کار اسکریم خود پیش میبری؟ فقط اسکریم از یک شور نخورد است که بیادر نتیجه است. خب شما از این مزار هستین دیگه. بله. خب جور آرام باشی بیادر. در صحت کارت مند باشین. برکت. تشکر میده بخیر. به شما بازم مبارک. سنگ اولکه؟ جور هستی؟ بخیر هستی؟ شکر نام چی است؟ داوود کمک قوی تر گپ بزن. داوود از کجا آمده؟ از میرقاسم جان. میرقاسم جانش در مزار دور است نزدیک؟ نه نزدیک از اون طرف کدیبار. خب تو خدمت کردم زیاد لاغر هستی بچه. بله برو چاق میشی بخیر. بخیر یا کمک سنت کلان رفت باز ببینی که یک روز نام چی گفتی؟ داوود داوود تا ببینی که دروازه جای نشه. بله از سر دیوال پرت نده. بله ها برو جور آرام باش. خداحافظ. قاری صاحب ترا السلام علیکم. اختر دی مبارک شه. تات عبادت قبول. جوړه تایلاس بخیر هستین؟ فارسی گپ میزنی؟ بله. عیدتان مبارک. عید شما مبارک باشه. روزه و نمازتان قبول. همچنان از شما. چطور روزه هم نمیجا بودی دیگه؟ بله همینجا اینجا هستیم. شما وظیفه دار اینجا هستین. وظیفه روزه شریف هستیم. خب بله. از شما ما قلبا تشکری میکنیم به خاطر اینکه ما امین نماز ما از کابل آمدیم. امین نماز عید ما دیجا خوندیم. واقعا بسیار با فکر آرام و ذهن آرام. دیگه زحمت‌های امنیتشون چرا کم خوش شدین یا نه از ما همین میگیم بسیار با ذهن آرام. ها ان شاء الله ما در خدمت مردم هستیم. خداوند اجرش براتون بده. سلامت باشه خدمت باشه ان شاء الله. خانه دیدادی است. خب این دیگه تول نرفته؟ نه نمیریم 3 روز اینجا امنیت مردم میگیریم. پدر مادر زنده است؟ بله زنده است. نمیری پیش شکر؟ نه اجازه نداریم چرا 3 روز ما میخوایم همینجا باشیم امنیت مردم بگیریم. خب با خدمت مردم دیگه از دیدار پدر مادر مانده. اینمی کلش نما یک افتخار است اینمی. خب اینمی هم کلان یک اجر است براتون. بله سلامت باشه. خدمت باشه. امی که خدمت مردم میکنین اینمی است. خب بیا ان شاء الله خود پدر مادرم خیر تلفنی حتما گپ زدین. تلفنی گپ نذاره. برو ان شاء الله در کارتون موفق باشین. سلامت تبریک باشه ایتون. زنده باشه. بیادرها خوب هستین؟ السلام علیکم. عیدتون طاعت عبادت قبول. عیدتان مبارک. خوب هستین؟ صحت شما خوب است؟ بخیر هستین؟ سلامت بخیر. نام چی است؟ نیک محمد. نیک محمد از مزار هستین؟ بله از خانه میجاست؟ بله از میجاست. نماز در اینجا خواندین یا الحمدلله نماز مسجد خواندیم. دمی روزه شریف خواندین؟ خب چطور است تا حال عید چطور است؟ الحمدلله خوب است خوش میگذره فضل خدا. این برادر است یا رفیقه؟ رفیقم هستم. تقریبا برادر معلوم میشه. دیگه حتما نزدیک است. کل ما برادر هستیم. جان برابر است. بله انما المؤمنون اخوه. اخوه. مؤمن برادر مؤمن است. خب کجا بخیر بعد از این تصمیم دارین زیارت کردین بخیر؟ زیارت کردم بخیر. امروز دوست یک چکر بزنیم دیگه ان شاء الله. کم کاروبار هم دارین در مزار؟ بازار بله مدرسه میخونم دیگه کفایت چیز داریم پرزافروشی موبایل داریم. خب
ایتم بازم مبارک. همچنان سلامت بخیر باشین. خوش باشین، خوش آرام باشین. څنګه هسې ورونو تاسو؟ تاسو خو ته پیږم پښتو پیږل دلته راسه ستړی مه سې راسه وروره څنګه یې راسه وړاندې راسه ستړی مه سې خیر اوسې اختر دې مبارک شه. ستا دې مبارک شي شکر دی ستا دې قبول شي. نوم دې څه دی؟ امید الله. امید الله کوم څخه راغلی؟ کونړ نه راغلی. کونړ نه؟ او کور کله راغللی؟ بس روژه کې راغلی. دلته څه کاروبار کوې؟ او څه کاروبار کوې؟ سیخ فابریکه کې. ښه ولې اختر کې لانډړې؟ نه پرې نه وستلو. ولې؟ وایي اختر نه پس لاړ شه. خو بیا خو ته خوند نه کوي که نه؟ بس څنګه غریبي ده که نه. تو خپل استاد کار یې؟ او استاد یم. ښه باش بچیم بکم یک طرف شو آفرین. واده دې کړی حتما؟ او واده مې بچیان لرې؟ نه اوس مې کړی غټ اختر کې مې کړی. رښتیا ووایه مور پلار دې یادېږي که خپل بچیان دې یادېږي؟ یاره مور مې یادېږي پلار مې مړ دی الله دې وبخښي. ښه او مور داسې نه مور په بانه باندې نه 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 مور خو مور ده. خپله مېرمن یاد څه؟ مور خو مور وي. څومره وخت کې واده دې کړی؟ ما دا یو 9 میاشتې کېږي. لږ ذره سخته ده په مسافري کې. ډېره سخته ده. زم نن په مزار کې مسافر یم. ښه الله دې خوشحاله کړه. دواړو درد یو دی نو؟ یو دی بالکل یو دی. ښه څه وخت ځې له خیره؟ غټ اختر له به ځو انشاءالله. ښه عین خپله کونړ کې یاست؟ او کونړ خاص کونړ کوزه راځئ. ښه ما او تا نو دواړه دلته مېلمانه ناست وو. نه ته ماته ست کولی شې او نه زه تا ته بس څه به وکړو بالکل. ښه موږ ته خدمت شته؟ ژوندی اوسه. زه خوشحاله اختر درته غواړم په خیر سره لاړ شې. بیا دې تبریک اختر. مننه ستا دې. عیدتان مبارک. ایام شریف روزانه عبادت قبول. عیدتان مبارک. شما تشکر سلامت باشین. نامت چیست؟ عبدالقادر. عبدالقادر جان. بله ها. خودت چکر آمدی دیگه در روضه یا زیارت میکنی بخیر تصمیم؟ دقیقاً امروز روز اول عید بود دیگه هم تو یک چکر آمدیم برای دعا هم بالا پایین. خانه کجاست؟ فقیرآباد نایب 5 حوزه 5. خب بله ها. تنها آمدی یا رفیقام هستی؟ فعلا که تنها هستیم. چطور بودی؟ چطور بود داره؟ شکر خدا تو فعلا که خوب بود. روزه مزه روزه چی رقم بود؟ مزه روزه بیخی برابر بود. روزه نبود امسال؟ چرا بیخی خوب بود امسال هوا سرد بود روزه بیخی برابر بود فوق العاده. باز دیدم که روزه را بگیری 30 روزه بازم صبح شید باشه تو مزه میتنه. دقیقاً. و به جان کسی که خورده روزه را. امروز دیگه زورش معلوم میشه. امروز دورش معلوم میشه دیگه. که ما شما بدر گرفتیم کو. هیچ. خیر از کمی لاغر شدیم پس چاق میشیم نمی 11 ماه. خب اجرش خداوند باز برد میته دیگه. بله دقیقاً. خوش باشی. عیدم باز تبریک. همچنان سلامت باشین. خدایا باشین. بچه تو بیا که عینکای تو بسیار خوبش ماندی بیا اینجا. تو گپ میزنی؟ سلام علیکم خوب هستی؟ عیدت مبارک. عیدت شما مبارک. خوب هستی؟ بخیر باشی. روزه گرفتی؟ چند دانه؟ 22 روزش گرفتم. دروغ نگو دیگه. براستی؟ نه اگه 22 روز میگرفتی خیلی قچاق نمیموندی. پالوان کلاگی دکوی چه صدا میکنه پالوان. خب از این قدم چاق بودی حتما 22 روز پیش. خب باز چند تاشو خوردی؟ 8 تاشو خوردم دیگه. اولش گرفتی آخرش گرفتی؟ از اول تا 22. بازیگاهش دیگه زدی؟ نه. ها؟ پدرم چون گفت بخو خیر کلان شدی با بخو. بگی. باز بگی؟ خب حالا این اندیوالایت است؟ اینی بچه مامای مسینه بیادرم. این اینجا آمده بودیم دعا کردن. خب خانه باز کجاست؟ خانه در بلاک مترا. این چیت میشه اینی؟ این بچه مامای. چطور هستی؟ خوب است. پیش بیا دیگه. عیدت مبارک. عید شما مبارک. نامت چیست؟ اسماعیل. ها؟ تو چند تا را گرفتی؟ 8 تا. این راست هم 22 را گرفتی یا نه؟ نه. این بیادرش است. 22 را گرفت یا نگرفت؟ نه این باز راست میگه. ها؟ بچه. اما روز خانه مونی. نه اما روز دوم که چاش تامی آسکریم خوردن یادتان است؟ روز دوم. ها؟ یک آسکریم خوردن در چاش. نیست یادت؟ خب آسکریم فروش گفت مقصد اینمی میخورد. برین خوش باشید. مرا دوستایتان هستین. بخیر برین. برین خوش باشید. اختر مبارک. استاد مبارک شی موز روزه قبول. عبادت قبول. عید شما مبارک. خودت پشتو نمیفهمی نه؟ خب څنګه رور؟ شکر ده خپل څنګه خداګان دې شکر خیر. نوم دې شه ده؟ نوم مې لایق نور د مشهور په پیلوټ ما. پیلوټ؟ څنګه پیلوټ؟ پیلوټ نه وړه کې توم نه را د ټول پیلوټ وای نو نه پیغام چې دا وسې لتی. تیاره ګرځولای شي کنه؟ تیاره خو ګرځیدل نه خو ناستې ما. او ناستم ډیر ناستم. بیا اوس څنګه شوق لري پیلوټي سره کنه؟ شوق خو لرم شوق د پاره درس ته اوس خارج ته ځو کنه. دا اخر کال بعد او باید پیلوټ اوسېږي نو پیلوټ څنګه خیر سره؟ باید اوسېږم ځکه مور پلار ارمان مې ده. بیا څنګه شخصي بخش کې کار کوي که نظامی بخش کې؟
زما خو چې د خپل په زړه باندې نظامي بخش کې کار کوم ځکه ما نظام ډیر خوښیږي او مور پلار مې وایي چې نظامي بخش کې کار وکړه عربي د خوانه ملیږي خارج ته کورونه به چیرته دي مزار کې کورونه خو اصلا خو داسې ده چې موږ د لغمان استو او فعلا دغه تحول چې راغی د تحول بدلون سره مزار ته راغلو څلور یا 3.5 کاله دغه نه به کېږي چې په مزار کې اوسېږو لغمان کوم ځای کې وایي تاسو موږ د لغمان مرکز کې و تعمیرو کې مهترلام بابا او زیارت نه موږ ښار کې هغه زیارت خو ښار نه وتی ده اوس څنګه خپل وطن کله کور ته نه یادېږي کله کور یادېږي بس دلته پراته یو کله ناکله ځو د اختر په 4مه ورځ ځو اخر دفعه د خدای په اماني دپاره بیا پس له دې نه ځو خارج ته هر چېرته سړی ژوند دی کې بیا سړی خپل کلی کور نه هغه نه خو زړه نه شکل کوي دلته به مو شاید عادت شوي یاستئ نو دا دلته ملګري دی او خپل خپلوانان دي دلته مدد شوي شکر ده ډېر ښه ده افغانستان ده نو ټول زموږ خپله خاوره ده هر ځای کې عادت دي زه به د خپل هغه یو فرهنگ که نه شکر ده ټول خوب هستی بیادر خودش نامت چی است؟ مجیب پاکول بسیار خوش مانده این پاکول دیگه حتما لالای لغمانی برات داده چطور توفه چون این پاکولا طرف لغمان و طرف اخو دیگه کنه کنر رو دیشن خود دلتا اغشته ده نه یعنی تقریبا دغه پاکول اخو دغه نقشداره کنه ده رواج دی پاکول ایده ما توفه ورده لغمان نه والا این دیگه رفیق است دیگه نه؟ دی والا دیگه بیادر است فکر کنم دا خو سکال نوم تلف سلورم ازم د تپاکول راوړ مې سو ملګری دي نور غي ته بس نور خیر د پد زو پیلوټ ده کنه نه دا زرګر ده زرګری کې وو ښه دا ګوتې و د شان جوړه او دا ګوتې خپل دی جوړه او والا من کما که علاقه‌مندی به نقطه و چیزا دارم دیگه ما و نمیشناسم خب راسته زرگری در خدمت برو اگه انشالله باز میایم یک چکر هر وقت می خوش می دکان سایت مشته یک تا بیشتر خوبش از قیمت کو حساب نمیکنی نه دیگه فرمایشی برای جور میکنن تانتیک در کدام هستی در مابین هستی در شروع هستی فقط در راسته که در آمدی کوچی اول دکان اشتم زرگری سایت مشته بیا انشالله باز میایم پیشت خوش آرام باشی خاختر ده تغوار رو تاتم انشالله خپل مقصد ته ورسیږي انشالله السلام علیکم عیدتان مبارک خوب هستین بخیر جوانای مزار شریف عیدتان مبارک عیدتان مبارک خوب هستین بخیر مردم مابین خیر اینجا خوب هستی شکر جان جور است بخیر هستی شکر چطور هستی برادر خوب هستیم شکر باد نامت چی است نامم عبدالخلیل عبدالخلیل بله از این مزار هستی بله از خود مزار نام خودت چی است امید بله باش کی تو دیگه نام احمد فهیم احمد فهیم پیش بده کمکی محمد صابر صدا رختو کردی دیگه صدا رو نه بگیره خب عید کلتان مبارک باشه همچنان از شما خب خانه از کلتان مزار است بله خانه کل ما مزار قسمت 5 پرجه خالد خب امروز دیگه آمدین زیارت کردن بله امروز یک چکر برآمدیم خب زیارت هم رفتین نه طول نرفتیم نه امید آمدیم یک ماندگی بگیریم میریم بخیر خب خانه دوستاش تو رفتین یا نه خانه دوستان نه فقط یکی هم خانه ما و هم خانه یک بچه دیگه طول نه خانه از ما دیگه خانه رفتین نه دیگه چه طول نیز نرفتیم به خاطر دکاندار بودیم از دکان خلاص شدیم بعد چاش باز چکر حال خو ساعت دیگه تقریبا 2 بجه است نان چاش خوردین یا نه نه هیچ چی تصمیم داره میریم بخیر باز از رو به یک برگر خانه میریم چرا بدر تو علی دیروز دیده سه که برگر سه کو خوشی کنیم میشه نزدیک تر است چند نفر هستین یک تون حتما تصمیم بگیرین برین خانه در یک شوربا جور میخواد تصمیم امیر داره ان شاء الله که بخیر از اینجا نان مان ما رو جور کنیم میریم ان شاء الله پارک میریم خب اونجا فضا روز دیگه نان بیرون میخورین بله ان شاء الله خب چطور باز دیدا بعد از دوم و سوم میرین خانه دوستا جای دور میرین چکر چی نه خانه دوستا رو من نگردیم باز چکر میزنیم دیگه خود جای دور نمیریم ما یک وقت عالم دیگه اکثرا خصوصا به رفیقایی که بسیار نزدیک هستیم بله باز خانه که دیگه که میریم چیزی که میخوریم باز کمکش تا جیبم میگیریم نه باز ما میگیم زود بخه خب زود بخه زیاد نخور خب باز نمیکنین تراشی با یک نفر دون در دست میگم من از خونه اینا ما یک چند دقیقه پیشتر برآمدیم به وجودی که آقای شام بودک مور یک چند دقیقه گفت بخیزیم برام پیش پدرش هم تو گفت مورا خود دوستاش مارید میگن حتما میفهمن که اگه 10 دقیقه دیگه بشین مجبور یک 5-6 پر باز میوه بخرن بله مشکل میوه نیستین دانی رو نبرن یعنی میوه خورده میشه میوه خورده میشین دانی رو نبرن والا یعنی گپ اگه نه آقای ما از خانه میکشه باز خب لذتش اینمی فکر کنین کل لذتش اینمی رفیقای بله ما هر ایدمو تو میگردیم کل ما یک جای بله یعنی اینمی حالت با کشتی جاست نه در خارج یک کشور ما رفتم خب تقریبا یک چند وقت دیر کردم یک نفر من نمیافتم که یک 3 دقیقه کشگپ بزنم بازی فهمیدم که دیوال چی
رفیق کی باز از ما که سر کدام ما موزن ای سال 7 سال میشه رفیق هستیم ما تو یکی دو سال هم نمیشه برادر ان شاء الله همیشه بدر میتونی اتحادتون ان شاء الله جمعتون جمع باشه ان شاء الله خیر بزنید خوش و آرام باشین نمیرین امروز ما شکر زنده باشین بخیر باشین خداحافظ خداحافظ سلام علیکم کاکا عیدتان مبارک عید شما مبارک چطور هستی بخیر باید سلامت چطور کاروبار امروز آمدی بودا رنگ میکنه امروز آمدم بودا رنگ میکنم کار نیه دیگه نیه مقصد به خاطر یک دونه خب خاطر اینه تو این جای نبرین کجا بریم چرا خانه قومو نه ما وعده کجا جای رفتن نیست نه من یک جای برم خانه گشتی که بعد بیگاه چی بخورم وضعیت زندگی چطور نه بچه ها نیستن بچه ندارم یک 5 تا عیال یک بچه دارم 9 ساله خب ماتم میخونه خب ماتم میخونه یعنی کار نداره ماتم میورم خب نه کار بار دیگه خودت پیش میبری دیگه یا کار خود اولی هم کرایه اولی هم کرایه برادر جان گفتم باید 5 طرفه میدیم او برق دیگه کدام بود جان خدا شاید کدام بود نه خب اینه امروز دیدم دیگه تو باید کار کنی دیگه کار میکنم کشتم دیگه دوستای عزیزم وضعیت زندگی دیگر در افغانستان بعضیا به چه حالت هستن و بعضیا رو ببین همیدم دیگه آدم نمیفهمه نه من نمیتونم تو ما بشین صبح من بیگا بشینم من بیگا کشتم من وقت مون خسته شو چه کنید بیا ان شاء الله کاکا خداوند رحم کنه خدا رحم الله خدا میخوایم ان شاء الله خدا آرامیش بده اول آمین خدا میره باید خوب یا بد تیر میشه خب خیر کاکا ما یک چیز کم دیگه از طرف ما ایدی دیگه صحیح است خدا شما داشته باشه یک چیز کم دیگه از طرف ما یعنی میره بعد ایره پیش دیگه ایده براتون تبریک میگم ما برای شما تبریک میگم خدا نماشه خدا قبول کنه از ما دیگه برگ سبز توفی درویش خدا قبول رفتیم خداحافظ خداحافظ خوب هستی بخیر هستی شکر ایدتان تبریک و شما هم چنان نام چی است نجبدین کجا میری حالا من میرم موسو کجا میری اوسو روزه شریف زیارت کردن میری تنها هستی امروز اندی والای تنها چرا رفیق نبودی رفیق نداری چرا ندارم بیخی رفیق نداری هیچی رقم زندگی سو بچه ها رفیق نداریم ما برفیق یک تا اندیوال خب باید داشته باشید امیر روز که اندیوال نداشته باشی کی مزه میتهید ها نمیفهمم خب برای ما رفیق صحیح مکتب میری سال چند هستی سال 5 هستم سال چند نمره هستی 4 نمره این رفیق هم نداری 4 نمره هم هستی آدمایی که رفیق نداره او باید اول نمره باشه که رفیق نداشتی باید اول نمره باشی خب کسایی که باز رفیق داره ما چون رفیق تمام رو چکر میزنه برو ماشاءالله 4 نمره بسیار تکله هستی کوشش کو که چند شوی 5 شوی نه 5 چرا بچه اول شوی اول برو خوش باش سلام علیکم خوب هستی عیدتان مبارک جان جور است بخیر هستی همون شکر صدا میکنی بله ما تشنه شده بودیم چند از گلاس 20 روپیه 20 روپیه بله خب 2 گلاس جور کو برام صحیح پارتو لیمو پارتو سلام علیکم بخیر سلامت خوب باشین بخیر هستی بون حرکای تا بون آی نمیتونی خوب هستی جور هستی بخیر هستی زنده باشی عید سعید فطر به خودتان و از طریق خودت و کسای بیننده هایی که بنده رو میبینم ان شاء الله مشاهده میکنم خدا کنه یک عید پر از صمیمیت پر از صفا زندگی کنم تشکر بخیر باشین ان شاء الله بیننده شما رو میبینه و حتما میگه عید خودت مبارک رکشا ماشاءالله خداوند دیگه هم برات خوب نگاه کنه مقبول است خوب نگاه کرده تشکر زنده باشی لطف از همین
امی انسان هم صدقه خود هم نظافت خود در رکشای خود در نظافت خود در لباس خود در نظافت خود انسان در همه محیط باید نظافت داشته باشه. نظافت جز ایمان است. یک نفر میگه سلیقه‌ش که میخوای ببینی فقط سر تا پای یک ببینی یا چیزی که او استفاده میکنه، اگه موتر است، باسکل است، فرض میکنه رکشاست، خانه است، نه اما دکانی که زندگی میکنه اون رسای که باز معلوم میشه کل گپش. خودت ماشاءالله سلیقه برابره. تشکر، زنده باشی. سلام. نام چی است؟ نام ما عبدالله قیس قریشی هستم، باشنده ولایت بلخ. چطور کاروبار؟ والا شکر از همین شوای روزایی شکر الحمدلله. رکشا خودت است؟ بله رکشا از خود من شخصی. بله خب کاروبار خوب است دیگه. کاروبار شکر فضل الله است. شکر میکشیم الله را کمی مدام یک کم از ما از دولت ما چی داریم که ترافیکا ما را بعد از این آزار میته و چی میته، پیش از این مراجعات آزار. چرا چی میگن؟ مثال جایی که ما استاد میکنیم اجازه نمیته، موترار اجازه میته، مثال اجازه و رکشا زیاد نیست. شما را چی گفته؟ مسیر موقتتان معلوم کرده یا نه؟ نه خیر نه، مسیر موقت معلوم نیست، فقط اینمی که 4 طرف روزه قید است، ترافیکا نمیمونه. وقتی که پیش بریم قدم‌های چوب یا قدم‌های چیش میذاره. ما از امارات اسلامی خواهش میکنم که ما را به یک صلابان در کاروبار زندگی است. جوانا اینمی افغانستان اینجا کلان شدیم، زندگی میکنیم، باید کار کنیم، کوشش کنیم، وطن خود آباد کنیم. ما البته از رشته حقوق علوم سیاسی فارغ شدیم، بله اما بنابراین مشکلاتی که بود دیگه نتونستم در پست‌های دولتی وظیفه اجرا کنم. باز خواستم گفتم بیا همین شوق علاقه که داریم به رکشاوانی و در چیزا، بعد از ان شاء الله کوشش میکنیم که یک فرزندای ما و خودم به بازم کوشش میکنم که در باوجود خود تحصیل کرده یک آدم تحصیل کرده هستی. این برای ما مهم نیست که ما تحصیل کنیم حتما باید وظیفه بگیریم. اینمی آدم تحصیل کرده، ما پیشتر گفتم هر کسی که میخواد سلیقه‌اش ببینی، زندگی و دور ماحولی که استفاده میکنه، اشیاء استفاده معلوم میشه. خودت یک آدم با تحصیل هستی، میتونی با مشتریت یک روی خوب کنی. شاید نسبت به کسایی که تحصیل نکرده مشتری تو بسیار زیاد باشه، چون رویت فرق میکنه. با همین شکل اولادت خود میتونی بسیار به اولادت صحیح برسی، نه؟ یعنی از تحصیل در امورات زندگی شخصی در دیگه بخشا میتونی خوب استفاده کنی. یک دریور تحصیل کرده دیگه چه خیلی لذت داره. نه؟ خب بدر ایدو خوش آرام برات میخوایم. سلامت. شما دیگه مزار زندگی میکنید؟ بله در مزار زندگی میکنم. باز میده از طریق خود به کسایی که بینندای عزیز از تبریک و تهنیت عرض دارم. ان شاء الله که چی در افغانستان و چی در بیرون افغانستان هستند، بر همه عزیزایم جوانان عزیز و فریخته علم و معرفت هستند و کسایی که بسیار درد دیدن، رنج دیدن، از افغانستان رفتن، پس برگردن در خاک. مثال ما که ما تحصیل کردیم، زحمت میکشم. ببین شما تحصیل مهم نیست، زحمت بکشین. این خاکتان است، این وطنتان است. اگر هم لذت که در وطن در جای نیست. بله راست میگن. حالا دموجم که بریم موقع کی در بدر داره. هیچ کس والا راست میگن. مجبور یا جوی پاک کنیم یا بدر چه کار دیگه کنیم دیگه نه. همون کار اینا لسه که نمی رکشای خودت است. بله دست شام که میشه با خوشی و بارمی پنیر در جیبت است و اولادت با فامیل قرار میشینی صبحکی روزای جمعه کندی والا چکر میزنی. راست میگم، راست میگم. تشکر میگم بدر. خوش آرام باش. بخیر بریم. السلام علیکم. زنده باش. بخیر بریم. بخیر. خب جور شد بخیر. خب بگید وقت باشم. باش دوستای عزیز که بسیار تشنه شده بودیم. واقعا بسیار مزه‌دار. خیر ببینید. بده هم استاد هم یک گلاس شکر که بخیر. گرمیست نه استاد؟ مزار زیاد گرم است. دوستانو دیجی تا تنگید تاشقرغان وای سدا لاره مزار خواته سوگزی مزار شبرغان دا فاریاب و دا سورایتونه سیدی کنه دی مسیر نه به تاسو اخواته سي دلته نو دوکانونه دي الوای مغزي
بعضې رقم روډ دلته روډ مزاري روډ یا د تاشقرغان ورته وایي ډېر ښه روټونه دي چې هغه اوس نشته لکه چې اوس پخ کړي نه دي هغه هم د دوکانو کې قاری صاحب مانده نباشین عیدت مبارک عید شما مبارک روز خوب است بخیر هستین عید شما مبارک عید شما مبارک باشه عید بیننده هایتان مبارک از امروز صاحب نامت چی است اسم اسبلا خب اسم خودش چی است قاری صاحب قاری خلیل چی قاری خلیل قاری صاحب خلیل بله بسیار خوب بیا اینجا خودت کجا میگیری زالی خوب هستین عید شما مبارک عید شما مبارک باشه نامتون چی است عبدالمتین کریمی عبدالمتین کریمی اسم خودت میرویس جان کلتان رفیق هستین دیگه بله کجاست مسیر کدام طرف است بخیر مسیر همین پس دوباره میریم تاشقرغان خانه همین تاشقرغان است خانه تاشقرغان است خب کجا رفته بودین ما اومدیم اینجا پیش دوستا خب اگر خواستیم کم زد پیشتر ما قدر زیاد نه همین یک قشلاق است و بعد از میریم دوباره خب میرین دیکنن میرین دیگه بله خب چطور بود امروز ان شاء الله نماز خواندنی تال خوب است بسیار اگه عید خوب و خوش بود خوش گذشت برام خب برو مقصد خوش باشین سلام قاری صاحب تو چطور هستی شکر پروردگار زنده و سلامت باشین میشه قاری صاحب ان شاء الله خوش خوی هستین دیگه چطور بود امروز روز اول چی رقم بود والا بسیار پرجوش پرفایز پربرکت الحمدلله صلی الله حافظ هستین شما الحمدلله خب امسال ختم حتما دیگه اشتراک داشتین کدام مسجد بودین در کابل بودیم در کابل بودیم بله خب در کدام مسجد کابل در همونجا زندگی هم میکنیم خانه از ما کابل است کابل است الان اینجا اومدیم یک بتیداری پدر خب پدر در تاشقرغان است بله فامیل خودت ازدواج کردی بله خب اولادای ما اوج است اوج هستن او را آوردی بله او را آوردیم در کدام منطقه هستین شما در کابل در دانباغ در مسجد کدام مسجد باز بودین مسجد باریستان باریستان خب منطقه دیگه ما از اونجا طرف آمدیم خب بسیار خوب خوش آمدید ان شاء الله خیر شما آدم خوشبخت هستین دیگه زنده باشین شما خودتون این بیادارا را صدا داره چطور هستین عیدتان مبارک خوب هستین بخیر عیدتان مبارک خوب هستین عیدتان مبارک خوب هستین خب بیادار رفقایت صدا داره کجا میرین بخیر مزار تاشقرغان میرین خب باش قاری صاحب با شما عید خوش میخوایم رفقایتان بخیر میریم همراه ما خوشبخت هستین که 30 روز با قرائت قرآن ختم کردیم بخیر باشین میریم همراه ما مهمان شویم با جمله دوستا بخیر باشین تکلیف نیست با ما بخیر برین السلام علیکم بیاین بیادارا بیا پیش استاد شو اینجا خب بازم مونده نباشین خب کجا میرین بخیر مزار میرین خب تو بیا اینجا تو بیا خدا بخیر این خب ملنگش نام چی است مرتضی جان چی استایل چی میگه همون تو قلندری که ما میگیم این همین استایل ماست قربانت خدایارت مرتضی شکردره خب از کجا آمدین از کابل آمدین شکردره خو میگین که از چی رقم یا خانه میجاست خانه میجاست مزارش ویژه آمدیم که دوستا یک چکر طبیعت چکر خب چطور شکردره میگه شکردره میگن چیزای شیرین است به خاطر میوه فریمان دارن نه یک ما منطقه داریم طرف کابل شکردره بله از اونجا هستین شما بله خب این تو بگو نه از شکردره هستم بگو اینجا خانه مزار است خانه مزار کارتسل بله این طرف کجا آمده بودین اینجا رفتیم یک طریق زندان بچه‌ها دوستا تک طبیعت که رفتیم چکر زدین دیگه برای رفقا برین عید خوش برتون برای شما خوش بخیر برید خب باش که برو برید چیز امر خدمت برید بخیر برید خدا حافظ بدن خدا سارو موږ براغلو وګیسیو سیادو ته سیادو کې ډوډۍ هم خیر کرازي دلته یو شی باید پان خوري مستی دا ډېرې ښې مستی لري مستی نو واقعا ښې مستی دي دلته نو همیشه چې زه مزار ته ځم یا مزار نه راځم نو مستی همیشه خورم او ډوډۍ مې د سیادو ښه ډوډۍ ده موږ به هم خپله ډوډۍ دلته وخورو ته ودرې لږ مرچ پرې واچوو ستاسو ته مې زر خوند درکړي کباب هم ښه کباب ده نو دا به بس نوش جان کو موږ به ډوډۍ نوش جان کو تاسو هم خپرونه ګورئ ښه وخت الله مو بس